السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله نحضروا واحد الخبز مخمر، يعني مخامر هائلين، بواحد الوجبة اللي كتكون من الكفتة والبوارو والفاصوليا الحمراء. باش تحصلوا على النتيجة إن شاء الله بإذن الله تبعوا معايا الفيديو. كنبداو بالبوارو اللي كنغسلوه وكنقطعوه طول وكنغسلوه مزيان وحتى نقطعوه باش نتقطعوا على طول كيحنوا ديك الطريبات اللي تيكونوا في الوريقات. بيان سور اون كومونس باغ bien laver les poireaux, on effiler en longueur pour qu'on puisse débarrasser de la terre qui est entre les feuilles, et après les laver, on les émince comme vous voyez. Aujourd'hui, on va réaliser tout simplement un repas à base de poireaux, viande hachée, haricots rouges et bien sûr du pain fait maison. Suivez avec moi la vidéo pour qu'on puisse réaliser cette recette. كناخدو واحد الطنجره كنديرو فيها الكفته، كنديرو فيها البوارو، كنديرو فيها سكينجبير، كنديرو فيها مليحه، كنديرو فيها زويته. الا بغينا ما نديروش الكفته حتى تكون فيها شي شويه ديال الدسم كافيانا. وكنزيدو واحد 2 معالق ديال الفلفله حلوه المركزه. هذه راه ماشي مطيشه، هذه راه الفلفله الحلوه اللي كتكون بهذا الشكل. وعاد الفاصوليا طيبه من قبل. Là, dans une marmite, je viens de mettre la viande hachée et comme vous voyez les poireaux émincés et 2 cuillères à soupe de concentré de poivron doux et après des épices selon le goût. Et je pars directement pour réaliser ma pâte. وهنا كنمشي مباشرة نصاوب العجين ديالي، العجينة ديالي اللي كتكون من اللي فيها الطحين وفيها واحد المعلقه ديال العسل، وديك المعلقه ديال العسل مخلطه بمعلقه ديال الزبده ديال الخبز كنديرها في فميها دافيه، وكنخلط هادشي كامل وكندير مليحه وكنعلك العجينه ديالي عادي. كنعجن العجينه ونخليها ترتاح. هنا جو بريبار ما تنساوش واحد 2 معالق ديال الحليب ديال مسحوق الحليب. الا كان موجود، ما كانش موجود تقدو تستغناو عليه، ماشي ضروري. غير هي داك الحليب كيعطي واحد التراول، هاد تتكون ديك المخامر تيكونوا هشيشين وزوينين. Donc pour réaliser ma pâte, j'ai besoin de lait en poudre, 1 cuillère ou 2 cuillères selon la quantité de la farine bien sûr. Là il y a une demi-kilo de farine avec 2 cuillères à soupe de poudre de lait en poudre et bien sûr le sel, avec 1 cuillère à soupe de miel, et je boule la boule, ou plutôt je boule ma boule. Je mets un petit peu de farine dans ma main pour que je puisse me débarrasser de la pâte qui reste collée entre les doigts, entre mes doigts. تندير واحد شويه ديال الطحين وكنحاول نحيد هذاك العجينه كتكون لاصقه ما بين الصباعات، ومن بعد كندير واحد شويه ديال الزيت وكندير عليها ميكا وكنخليها تتخمر. Et je laisse ma pâte lever. Une fois c'est doublé le volume, bien sûr, je façonne ma pâte. Là, entre l'étape que je viens de parler, j'avais boulé ma boule et j'avais laissé reposer. Une fois doublé la pâte est doublée de volume, je viens de la couper en 3 boules. Et là, ça reste à vous de voir si vous aimez le fromage. Si vous avez des enfants qui aiment le fromage, il y a des adultes aussi qui adorent. On peut mettre du fromage à l'intérieur de la pâte. Sinon, on laisse neutre. نقدروا نديروا فيها الفرماج بحال هكذا، اولا نقدروا نستغناو على الفرماج ونخليوهم عاديين بلا حتى شي حاجه. عندكم الاختيار. وكندير واحد زعيطره. جو مي بيان سور لو طون. Une fois je façonne ma pâte, je les laisse reposer. ومن بعد كنخليهم يرتاحوا، ما نخليهمش يخمروا بزاف، غير يرتاحوا شويه باش نقد نقرصهم. Il faut juste laisser reposer juste pour qu'on puisse les aplatir en douceur. وهنا كنطيبهم
كنحصل على واحد النتيجة هائلة. اي فوالا لو ريزولتا سي مانيفيك. اون فوا هاد البطبوط سي كوي، فوالا لو ريزولتا. كندير واحد المقله، كندير فيها واحد شويه ديال السميده بحال هكذا، وكنحط دوك الخبيزات وحيده مورا وحيده، نقلبهم بالخاطر مباشره. ملي كيطيبوا كنفتحهم، تيكونوا سخان، كنحط عليهم الوجبه اللي هيات. وبالصحه والراحه، ومره اخرى ان شاء الله، وبسلامه عليكم. ابيانتو، غوفواغ ان شاء الله.